Salut mes amis de première année secondaire. Ahlan ba asdiqa as-saf al-awwal al-thanawi. Avec vous madame Manal. Ma'aykoum madame Manal, et dans chaque vidéo, on vous présente une révision générale du premier semestre. Pour chaque vidéo, inchallah, n'adim lekoum muraja'a 'amma 'ala al-term al-awwalani. Quoi encore, mais juste c'est كده, on vous explique et répond une seule des questions d'examen de français. Pour chaque vidéo, on va vous répondre à un نوع واحد من أسئلة الامتحان. Vous êtes prêts, مستعدين? Allez-y, yalla bina. نبدأ مع سؤال السيتواسيون المواقف. Choisis les deux réponses correctes. اختار إجابتين مش إجابة واحدة مظبوطة. 9 9 خلي بالنا ان الموقف دايما يعتمد على حاجتين، بداية الموقف مين اللي بيقوله، نهاية الموقف مين اللي بيقوله أو مين اللي بيرد عليه. Ton ami te demande ce que tu utilises pour dessiner. Qu'est-ce que tu dis? صديقك بيسألك عن اللي أنت بتستخدمه علشان ترسم. ماذا أنت تقول؟ يبقى صديقك بيسألك، أنت هترد تقول له إيه بقى؟ ها تعالوا نترجم الخمس اختيارات. أ J'utilise, بستخدم, des tubes, الأنابيب, de peinture. أنابيب الإيه؟ الرسم. B. J'aime le dessin, بحب الرسم. C. Mon frère, أخويا, n'aime pas dessiner, ما بيحبش يرسم. D. Je dessine avec les crayons de couleur. أنا برسم بأقلام الرصاص الخشب الألوان الخشب. E. Le dessin c'est ma matière préférée. الرسم بيكون مادتي المفضلة. يبقى الإجابتين الصح A. أنا بستخدم tube de peinture أنابيب الرسم. الإجابة الثانية Je dessine avec les crayons de couleur. برسم بالألوان الرصاص الخشب بتاعت الألوان. 10 10 Ton ami صديقك te demande بيسألك ce que tu as عن اللي انت بتملكه dans ta trousse في مقلمتك. Qu'est-ce que tu dis? هتقول ايه؟ هو بيسألني فأنا هرد هقول له إيه بقى؟ تعالوا نترجم الخمس اختيارات. A. Il y a une gomme et un stylo. يوجد أستيكة وقلم جاف. B. Ma trousse est grande. مقلمتي بتكون كبيرة. C. La trousse est sur le bureau. المقلمة بتكون على المكتب. D. Des fournitures scolaires. الأدوات المدرسية. E. Il y a des livres et des cahiers. يوجد كتب وكراسات. يبقى الإجابتين الصح أو الإجابة هتبقى ها. Il y a يوجد قوم أستيكة وإيه وستيلو وقلم جاف. ها تاني إجابة في إيه؟ ها دي فورنيتور سكولير أدوات مدرسية. 11 11 Tu demandes à ton frère de décrire son ami. أنت بتسأل أو بتطلب من أخوك إنه يوصف صديقه. Qu'est-ce que tu dis؟ أنت هتقول له إيه؟ بتطلب منه يوصف صديق لي، فهتقول له إيه؟ ها؟ إيه الإجابتين الصح؟ تعالوا نترجم. A. Comment s'appelle ton ami؟ ما اسم صديقك؟ B.
Quel âge a ton ami? ما عمر صديقك؟ C. Quel est le caractère de ton ami? ها ما تكون الصفة أو الميزة أو السمة بتاع صديقك؟ D. Comment est ton ami? كيف يكون صديقك؟ شكله عامل ازاي يعني؟ E. Quelle couleur aime ton ami? أي لون صديقك بيحبه؟ يبقى الإجابة الصح هتبقى ها C. Quel est le caractère de ton ami? ما تكون السمة بتاعة صديقك؟ والإجابة التانية الصح هي D. Comment est ton ami? شكله عامل إزاي؟ طيب آخر واحدة 12. Pour décrire, لكي نصف ton copain à ton père. لكي تصف رفيقك إلى باباك. Qu'est-ce que tu dis? ما تيجي توصف رفيق ليك لباباك هتقول إيه؟ A. Mon copain a 16 ans. رفيقي عنده 16 سنة. B. Il comprend vite. هو بيفهم بسرعة. C. Il est français. هو بيكون فرنسي. D. Il habite à Alexandrie. هو يسكن في اسكندرية. E. Mon copain est sociable. رفيقي بيكون اجتماعي. يبقى الإجابة الصح الأولانية ها هتبقى ها أول حاجة بيكون mon copain est sociable. هو بيكون اجتماعي. تاني إجابة بسرعة ها il comprend vite. هو بيفهم بسرعة. طب اشمعنى الإجابتين دول؟ لأن الإجابتين دول فيهم صفة أو فيهم سمة عنده. مش أنا مش بدي معلومات عن صديقي هنا، لأ أنا بطلع صفة فيه وبتكلم عنها، فهو اجتماعي، هو بيفهم بسرعة. ميرسي اي بون شانس. كانت معاكم مدام منال وحظ موفق. أوفوار. ما تنساش تدعمنا بلايك واشتراك وتفعيل الجرس علشان يوصلك كل جديد.